دلبرو دلبرو دل قرارو لگئی مر مجھا شوب دارو لگئی دلبرو دلبرو دل قرارو لگئی مر مجھا شوب عرش فرش کے نام دارو لگئی مر مجھا شوب دارو لگئی یل نوسو تل ماں کے اوس نابودو بود ماں جود ماں شکر سے ملک تئی بے افلا چانین پد گونا شہ لولا باگر زوان کے نو بہارو لگئی مر مجھا شو مسنوحس نبی ابراہیم صابرس موسحس یاکوب کسن مننات کسن مننات کسن مننات جوین بے شمار لگئی چانی شاہ سلیمان کران چھے در بنی چون ہیو کاس چون ہیو کاس ان ہارو لگئے مر مجھے شوب دارو لگئے نظر نظری چانی نظری چانی
شوالا يواني واني سون سمن قبو آمين يمو چاني رضا باپت پنن قمتی وقت سرب قرب عرشوالا يكر پنن بارگاه مزقب آمين يواني واني يمبستين دن بیمارن شفا آمين يم حاضر يمن گرن مز بیمار یا پان بیمار هسپتالك بیمار اي کریم ربا سارن بیمارن شفا آمين پروردگار ايم بي اولاد من سوز اولاد پروردگار ايم بي روزگار تمن روزگار پروردگار بزرگن هم سائي پوشنا پروردگار ڈاکٹر صاحب تون سلامت يطيون ول توق سلامت حافظ صاحب تون سلامت پروردگار اذكر سانس نارس گلزار آمين وصل الله عليه وسلم ساری شکر شوبان ذات ذل جلال حضرت اللہ تہند طرف میانہ طرف درود ہنز ڈال بر ذات رسول اکرم يم سندس غلائم هندس داغس مز اسی آمد چه تو هنچو میں آنی خاطر بڑ تو برک یو ہوئی اگر تی امن کامن منٹن میسید بیدار ہوئی جا میں چو امید تو هنجو بچو پرچ میں لابن ایوان انشاءاللہ رہا ہوئی سابن دل خوش کرن باپت آخ بند پڑ بھی تیاز چنا واز چنا زیو ہوئی كيف يمكن أن يكون النبي صلى الله عليه وسلم سبحان الله سبحان الله كهان دلا يدوائي أنك دردس مجوتا عرصت سبحان الله يكي آتا كي بوزون بالغستو خردس ياسنا اسي پيموز عشق نكراهاي سرغستراو نشق اسي مردس درد كيس پردس تل سبحان الله دلان هند قرارا محمد حدیث مبارک کے حوال اخ باند کو بسوئی پڑھ پات وچو بونٹ کو اس ڈاکٹر صاحب نے حکم کرو یمن بونٹ کے سون واز پر مچن زار بو زان بجن بور سارا مچن زار بو زان بجن بور سارا یہ کیوں غم گو سارا محمد غسارا محمد محمد دلان هند قرارا محمد محمد غزا عاشقا هند نام محمد اي هاي غزا عاشقا هند نام محمد تمن دوستدار كتابة نندرش موجود نات خان چن کاشر حنگ منگی کرخ لگم مدینه منور اسمنزس موجا اشو توہی بغیر ڈاکٹر صاحبن کان اصل کاتھ اخ ونمس میں چھ پورو امید نبی سند وسیل یوت انشاءاللہ رحمان تہ موڑس انشاءاللہ یہ موج وچھت اس مدینے کے لوگ چلان کیا اس وچھ کاتھ کانفرنس میں سس اس بكر ابتدائي ميسج ان شاء الله
تہ تہ پنس علاقس مز معلوم یل مت اندازس مز کان شخص چھ نا آسان یا سہ مرد استن پتہ یل اور پکان اکثر لک وت ڈالان چھنا تل حض کت کر چھنا کیاز یتل و لاگم کت اللہ اللہ مچن زار بوزا بجن بور سارا علما لوکھمت یم صبر کر فن حاصل گھ زندگی ہند زندگی سبحان اللہ امہ صبر پائے کر او جناب محمد رسول اللہ ات صبرس لگ حس بلا پن خاطر تیت ومار سلنا کا الا رحمت للعالمین اکوئی شبنم پیو باغس باغ چ ببر بی سوئے یہ کیا تگ بوزن کس گر سولس یس نات رازس محرم گوئی ابو بکر صدیق رسول کریم سی مسجد نویس من میون نبی اللہ یل دروازس پہ آو نظر ترو ابا بکر صدیق دس میان نبی ودمے پن پان یہ مچھس نبر کن یہ لاگو و وقت ٹاٹھ نبی ون کیا کرو گرمی ہز حالت چھ زبردست یہ نز ترائن حضور درائی ام ماجہ کور عالم سبحان اللہ بے زبانن ہن زبان بوزن وول رسول کری اونٹن ہن زبان فکر ترن وول رسول عربی بے حسن حس دیون وول رسول کریم کوڑ مالن ذمہ دار اچن وول رسول عربی اللہ اللہ یلی دروازس پہ درائی ابو بکر صدیق چارز کران ٹاٹھ نبی تل حض اپر منیر یہ حض لاگ واریا وقت امہ ماجہ کور عالم میان نبی سبحان اللہ نالان چانہ ستان عرشیس قرار آمود پراران چانہ چانے مدین بروٹے بے کوس مدین ہمیان نبی وند مائی پلن پان ارشاد عظم صاحب چانے نالانی مبارک ست آرام قرار یتت چھے موج تلان دپان چھے ہوتت ونائی اتت چھے تلان دپان چھے یتت ونائی اتت چھے تلان دپان چھے یتت ونائی صدیق اکبر عرض کران میان نبی وند مائی پلن پان میں ونیو گوڑے یہ کرے عذاب دیزا دپنس میان یارا وفادارا یلن ببوزس تل کس بوزس سبحان اللہ یل ببوزس توے دس گلزار صاحب گرہ دون مچن زار بوزان بجن بور سار یہ کیوں غم گو سار محمد محمد اللہ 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 میانو ٹاٹھو میانو عزیزو مے بونٹ کین تے میانی سٹ سٹیجس پٹ چھ میانی خط واریا بہتر زانن و یہ چھ حکم حکم تعمیر خادم آل جموں کشمیر تحریک صوت الاولیاء مے کر قرآن حکیم اندر آیت تلاوت ات کور کما حقہ شرح نائب نگران آل جموں کشمیر تحریک صوت الاولیاء ڈسٹرک پلوامہ عبدالرشید صاحب اللہ تعالیٰ فرماوان قرآن حکیمس اندر کل فرمائیو یا رسول اللہ تہ گھ پور پتہ یہ کل لگان ات خان صاحب رحمت اللہ علیہ اشار کورمت کل دپت بوزان از دہن تو پنئی کلام
سبحان اللہ کیازی ونن اوسس بچس لا شریف میں زاوی نہ کان میں زی نہ کان مگر دوپنس میانی حبیب بوان پان کیا قول ہو اللہ حدیث ونک سو یا رسول اللہ سبحان اللہ ونیو خاص مگر کیازی اشی یہ بوز مودتہ لفظ اشتو یا اش اوکن گسن کات بنیادس پر گو امی آیت شان شان نزول یہ کات بنیادس پر آئی آیت حضرت نوح علیہ الصلوۃ والسلام کتس کالس پور قومس واز شیشیت لاش اس تم ساتھ انسانن ہن تعداد کوتا شیشیت لاشو مزپور شیت نفرو کلو کوتاو باقی گئی گھر کیا بھائی میں پانے سے موضوع کو انشاءاللہ رحمان یہ وہیں شیت بچے ڈاکٹر صاحبن کر محنت یونٹ بنو یوت آو تقدو کر دوری پیٹھ آو نیران نیران کر امس ساؤت الاولی یونٹ شکریہ امو شیتو زنو نوح علیہ الصلوۃ والسلام دوپس اس بچائی سے گھر کے آب گسن نش اسان سے شکریہ ادا کر دوپنا کیا دوپس اس انو اشون کے مال سے بونٹ کر یہ کرتو پن بارگاہ مس کو حضرت نوح علیہ الصلوۃ والسلام ون بپرس پنس خدا بیدار روز اکہ لٹ کر سبحان اللہ بپرس پنس خدا اللہ تعالیٰ فرموس اختصار بہ دم اشار اللہ تعالیٰ فرمونس دس تی اے پیغمبر ٹھک مون یہ دنیا مال تون متا تون ثاز رٹک لکن ہز اجرت ٹھین امچ ضرورت ندا آو اے نوح علیہ الصلوۃ والسلام مہ منگو باقی پیغمبر اتھے واتان واتان وز ور برابر یتس کالس تشریف اشرف جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ساڑ نو شت کم بیش کتیا بنے مگر میانو ٹاٹو میانو عزیزو تہ گھ یاد آسن تروہان ورین رسول عربین مکہ المکرمس من دعوت دین دہان ورین مدینہ المنورس من اللہ اکبر شلش پڑھن رسول کریم پانس بوٹ کن کلم اخ لچھ تو ژوہ ساس بنے رسول کریم سن صحاب تبدیلی آئی ہر کیا تبدیلی آئی یل چینج گو ہر کن چیز انصار صحابہ مز یار امو کور عرض کمو انصار شاباش کمو محبت کرن والے کوتا محبت کت کرو حض عظیم ترین چیز اسلام یل منگہ مال جان وقت منگا فوقیت سے زیادہ وقت بکر عرض گوڑ تہندس خدمت من کم وفادار یار تو یہ تھکاوٹ گھ تھی دور کیا سبحان اللہ بے شک بے شک امی چھو نا تلس تھکاوٹ ترو دور کرو اکل لولم سبحان اللہ سبحان اللہ پارتھو اس حسینن کے اس پوڑا گرم تھکوا بش لگے حضور علیہ الصلوۃ والسلام سن انصار صحابی گو کھڑا ٹاٹھ نبی بوندے پلن پان چان مہاجر بھائی چھنا مدینہ پاکس مز آمت اشنا کنسی چانس یار زز گھر واجن چانس محبت من تراون اخ یل ہا نبی ودمے پلن پان اک دمون سبحان اللہ کس دم یہ نام
بیاکا گو کھڑا ٹاٹ نبی میں چھپا